درود بیننده های عزیز و ارجمند، چنانچه آگاهی دارید 3 فوریه سال جاری واخوری رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان، رئیس شهر دوشنبه، پرزیدنت فدراسیون فوتبال تاجیکستان محترم رستم امامعلی با اهل جماعتچگی فوتبال تاجیک برگزار گشت و این شام ما اطراف ان همین موضوع یک صحبت داریم با نایب پرزیدنت فدراسیون فوتبال تاجیکستان علیشیر برونوف. سراول محترم رئیس از واخوری قبلی 3 نوامبر سال 2023 وظیفه های مشخص به مسئولین داده بودند، از آن پرسانی کردند. درست؟ بله درست قید کردید. از همون روزی که پروتکل ملاقات اوله که روز 3 نوامبر سال 2023 شده گذشته بود به امضا رسیده بود از جانب محترم رئیس، علاقه مسئولین فدراسیون فوتبال تاجیکستان شروع از روز 16 نوامبر سال 2023 بهر اجرایش بندهای پروتکل ملاقات کاربری را آغاز کرده بودند. خصوصا از خود همان روز به تمام شهر و ناحیه ها، ولایت ها و وزارت ها و کمیته های داخلدار مکتوب رسمی ارسال کرده شد و از همان روز شروع کرده همه کارمندان فدراسیون فوتبال تاجیکستان و مسئولین فدراسیون فوتبال تاجیکستان بهر اجرایش بندهای پروتکل ملاقات سال 2023 علاقه کاربری را آغاز نموده بودند و خوشبختانه با خود محترم رئیس نیز در برآمد خوب در ملاقاتی که روز 3 فوریه سال جاری برگزار گردید این مسئله را قید کردند. خوشبختانه قسمی گفته میتوانیم که قسم زیادی از بندهای پروتکل ملاقات سال 2023 علاقه اجرا شدگی هستند، خصوصا از سمت انفراساختار در ورزشگاه مرکزی شهر خوجند به نام 20 سالگی استقلال دولتی تاجیکستان، در ورزشگاه استرافشان، در ورزشگاه تالکو آرینه شهر ترسونزاده، در ورزشگاه نفتیانی که ناحیه رودکی سیستم روشنایی‌دهی با کاربری کرده شد. علاقه با کار شروع کرد و علاقه ما توانستیم در دایره دستور سپارش های محترم رئیس یک قسم بازی ها رو در موسم 2024 در شامگاه برگزار نماییم. مسئله دیگری که باعث خوشنودی است و باعث افتخار هم است، باعث خرسندی است که خرجنامه بودجه قریب همه دستایی که در لیگ اولی و لیگ یکم برآمد میکنن پس از گذراندن ملاقات سال 2023 در موسم 2024 علاقه کلا فرق کننده بود. مبلغ گذاری نسبت سالهای پیشتر خیلی زیاد شد و این هم باعث افتخار است، باعث خرسندی، زیرا این در نوبت اول برای بلند برداشتن مهارت دستا و خوب کردن سطح زندگی خود فوتبال بازان، مربیان و همه اونهایی که به فوتبال علاقمندی دارن این نشانه اون. با وجود این البته با کارهای زیاده بودن که ما همچون مسئول کارمندان فدراسیون فوتبال تاجیکستان و در نوبت اول یک قطار از وزارت و کمیته های داخلدار، رئیسان شهر و ناحیه ها باید در مدت کوتاه‌ترین عملی می‌گردانند و از پی اجرایش آن باز کوشش و غیرت خاصه باید خرج نماید. به هر صورت در برخی از شهر و نواحی هنوز هم برخی از کارهای مانده‌اند تا که یک اینفراستراکتور کامل در یک ورزشگاه باید باشد. ما البته در پی سنجش‌هایی که تلویزیون ورزش هم گذرانید این چیز رو شاهد شدیم. خب همکنون سفارش‌های نوبتی ارائه شدن، چی باید کرد کنیم؟ در نوبت اول از فرصت مناسب استفاده برده به همه اهل کارمندان مؤسسه دولتی تلویزیون ورزش، تلویزیون فوتبال، به همه نفرانی که بهر عملی گرداندن اجرایش بندهای پروتکل ملاقات رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان، پرزیدنت فدراسیون فوتبال تاجیکستان محترم رستم امامعلی اظهار سپاس کردن، همچون یک شخص مسئول، همچون نماینده فدراسیون فوتبال تاجیکستان، زیرا به دستگیری به واسطه کارمندان نابسته از ژورنالیست است، نواربردار است، همه کارمندان تلویزیون ورزش همه در یک جایی با فدراسیون فوتبال بهر عملی گرداندن اجرایش بندهای پروتکل ملاقات محترم رئیس سهم خود را گذاشتند و نه فقط در اطراف انعکاس اون سپارش‌هایی که اجرا شدند،
بلکه از آن جمله در اطراف اون پرابلم هایی که حال حاضر متاسفانه در بعضی از منطقه های وطن عزیز ما جای دارند، خصوصا جهت انفراساختار. برای معلومات مخلصان عزیز فوتبال و تماشاگران تلویزیون ورزش همه رو گفتنی هم که پس از گذراندن ملاقات از 3 نوامبر سال 2023 ما همچون مسئولین وظیفه‌دار شده بودیم که هر 3 ماه به عنوان مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان یک گزارش مفصل پیشنهاد نماییم اوید اجرایش بندهای پروتکل و اینم یک با مسئولیت خاصه رو طلب میکرد، یک کاربری خاصه رو و البته از ملاقات سال 23 آغاز کرده عموما اجرایش بندهای پروتکل برای هر یکی ما، برای یک مسئولین این همش یک دستور عمل بود، یک راهنما، یک کاری که ما همه روزه همچون سرمشق فعالیتی که همه روزه خود میدونستیم و در مجموع 7 گزارش رسمی اوید اجرایش بندهای پروتکل به عنوان مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان به واسطه به عنوان محترم رئیس از جانب مسئولین فدراسیون فوتبال تاجیکستان از جانب گروه کاری ارسال کرده شد و خود محترم رئیس نیز در برآمد خود قید کردند که با وجود اون که یک قطار از سپارش‌ها با اجرا رسانیده شدند هنوز هم متاسفانه در بعضی ورزشگاه خصوصا در منطقه ها کمبودی زیاد نیز به نظر می رسد، خصوصا در ورزشگاهی که بازی های دستای لیگ دوم و لیگ یکم برگزار می گردد و خود گروه ایجادی فدراسیون فوتبال گروه کاری فدراسیون فوتبال تاجیکستان گروه ایجادی تلویزیونی ورزش شما نیز ما رو همراهی کرده بودید از یک قطار ورزشگاه و بعداً گروه ایجادی تلویزیونی ورزش از تمامی ورزشگاه جمهوری تاجیکستان دیدن کردن و من باوری دارم، امید از آن دارم که بعد از آن سپارش‌هایی که از جانب محترم رئیس به مسئولین داده شد، سپارش‌های عمیق، سپارش‌های مفصل و بعد از با امضا رسیدن پروتکل نوبتی علاقه مسئولین یک قطار علاقه از روی معلومات که ما داریم مسئولین به فدراسیون فوتبال علاقه از بعضی شهر و ناحیه‌ها مراجعت کردن، علاقه معلومات هم پیدا کردیم که در یک قطار ورزشگاه در یک قطار شهر و ناحیه‌ها علاقه کارها بهر اصلاح نمودن اون کمبودی‌هایی که در ملاقات روز 3 فوریه محترم رئیس گفته گذاشتن علاقه کارها آغاز گردیدگی‌اند و ما همچون مسئول وظیفه داریم که همه روزه همه ساعته همچون این ملاقات چنانی که من گفتم برای ما همچون یک راهنما است، همچون دستور عمل است، همه روزه با کاربری رو ادامه دهیم، نابسته از فصل سال، نابسته از موسم، نابسته از اون که بازی رسمی آغاز میگردن یا نه، نگی همه روزه سرمشق کاری هر روزه هر یک مسئول فدراسیون فوتبال تاجیکستان می باشد و خصوصا ناحیه شهر و ناحیه‌های دوردست که با خود محترم رئیس هم همین مسئله رو با علایده قید کردن که ما باید توجه خاصه داشته باشیم، خصوصا هم ولایت مختار کوهستانی بدخشان هم ناحیه دوردست از آن جمله ناحیه اسفر، ناحیه همدانی، ناحیه فرخار، ناحیه 5 یعنی که کارها زیادن و وابسته به همین من یک پیشنهاد داشتم همچون یک شخص مسئول اگر قابل قبول باشد ما می توانیم هر بگذار یک ماه پس باشد یا که 3 ماه پس از ارسال شدن گزارش نوبتی اوید اجرایش بندهای پروتکل ملاقات محترم رئیس با تلویزیون حاضر شده با عنوان مخلصان عزیز تماشاگران تلویزیون ورزش نیست یک حسابات یک گزارش آماده کنیم بعد از ارسال شدن گزارش نوبتی ما با مجلس ملی علاقه ما با فکر میکنم که خوب میشد که خود مخلصان هم اگر آگاهی داشته باشند که تا چه اندازه در کدام سمت کارها و انجام رسانیده شده ایستاده‌اند. همینجا یک نکته نازک است. ما زمانی که از ورزشگاه‌های شهر و نواحی مملکت دیدن کردیم یک چیز رو مشاهده کردیم، به گونه مثال در شهر ایستراوشن هم کلوب ایستراوشن و هم ورزشگاه مرکزی شهر ایستراوشن در توازن مقامات محلی حکومت دولتی شهر ایستراوشن وارد شده است و ببینید که چگونه آباد شده است. بله. خوب در قیاس با آنه که ورزشگاه ناحیه ظفرآباد
باز هم با گفت مسئولین در توازن وزارت معارف و علم جمهوری تاجیکستان هست. یعنی ببینید که آیا خوب نیست که همین ورزشگاه ها، همین دسته ها همچون مؤسسه دولتی در نزد مقامات های محلی باشند تا بودجت محلی راحت برای آنها مبلغ گذاری کنند؟ خوب است، هم خوب است، هم با منفعت کار است. تجربه همین رو نشون میده، تجربه همه روزه، همه ساله. و خوشبختانه خود موسم سپری گشته یک قطار از دسته‌های هم لیگ عالی و بیشتر دسته‌های لیگ یکم شماره مؤسسه‌های دولتی زیاد شد. و بار دیگر تکرار هم شد، من قید کردم که در شرایط امروزه این به منفعت کار است. و بسیار مثال خوب آوردید. استرافشان، ظفرآباد تا سال 24 تا آغاز موسم سال 24 خود ورزشگاه مرکزی شهر استرافشان نیست، خیلی که شما قید کردید، در توازن وزارت معارف بود. لیکن از در استرافشان توجه که هست، خواهش که هست، غیرت هست، کوشش که هست نسبت بهتر کردن، خوبتر کردن شرایط و توجه نسبت ورزش فوتبال زیادتر که هست، از همین دشواری رها یافتند. مراجعت کردم به وزارت معارف، مراجعت کردم به فدراسیون فوتبال، در یک جایی کاربری کردیم و محترم وزیر معارف مراجعت کردیم، دستگیری کردم با توازن خود همون شهر استرافشان گذشت ورزشگاه. دسته استرافشان امکان دارد که تا چه اندازه آباد و زیبا شدن ورزشگاه مرکزی شهر استرافشان. شما هم رفتید دیدن کردید، علاقه معلوم است. حالا نیست نابسته از آن که بعضی کمبودیان است که در مجموع علاقه هم یا ورزشگاه یک سیمای خوب پیدا کرده است، با کارها ادامه دارن. بله. من رو همچون یک فرد همین سرزمین، همچون شهروند تاجیکستان، همون روز ما بسیار سفر کردیم به ناحیه ظفرآباد، نه که گفته‌های هم مسئولی که شما با شما مصاحبه داشت هم اکک من رو به حیرت آورد. ما درست قید کردید همونجا که شما وقتی گپ اوید آبادانی و تعمیر کردن ورزشگاه میرد، شما سخن رو اوید در توازن مقامات نبودن ورزشگاه حرف میزنید. نه که تمام چرابینی‌های خود رو در همونجا میگذرونید. بگذار در توازن وزارت معارف هم باشد. چی مانگری هست که همون یک ورزشگاهی که یا ناحیه نامدار، چی دشواری است که یک ورزشگاه در مرکز ناحیه همون بگذار ما میفهمیم، البته با وابسته از امکانیت‌های موجوده، لیکن اقلا همون چیزی که هست وجود دارد، باید ترتیب، باید نظام در آوردن، یک آباد کردن. با فکرم که اون یگان مبلغ‌های از حد زیاده هم طلب نمیکنم. فکر میکنم که اونجا اصلا همین توجه در کار، خواهش در کار، کوشش و غیرت در کار. انا این مثال بهترین است. من استرافشان، ظفرآباد، فاصله بین آنها نقدر دور است. دو مثالی که من کلا فرق کننده. امید از آن داریم که پس از مراجعت‌های ما، پس از من با امضا رسیدن پروتکل ملاقات محترم رئیس، در ناحیه ظفرآباد نیست اویدی آباد شدن همون ورزشگاه باید توجه خاصه ظاهر کرده میشه، زیرا در ناحیه هست که دوستداران فوتبال خیلی زیاد است. بله. زیاد از این راهبریت ناحیه ظفرآباد همکنون نو شدند و امیدوار هستیم که اون کسا البته توجه خاصه میکنن به این کار. خب یک نکته دیگر رو من میخواستم در همین طی 2 ساله که واخوری پرزیدنت فدراسیون فوتبال تاجیکستان محترم رستم امامعلی با اهل جماعتچگی فوتبال تاجیک برگزار گشتید، ما و شما در اینجا بیان کنیم تفاوت از آنه که این واخوری ها نبودند و همکنون این واخوری ها برگزار شدند. ما و شما به واسطه الشد دادرانش شاهد زنده و شاهد حال هستیم که بعد ان همین واخوری ها چه دیگرگونی های در ساختار کلوب ها، در اینفراساختار ورزشگاه ها، در پیشرفت فوتبال در ناحیه های دوردستترین به چشم میرسد. یعنی اهمیت خاصه این واخوری ها، منظوری من این است که کولان فرق کننده است. تا ملاقات، پس از ملاقات کولان فرق کننده است. بیا دور نرویم. تالکو آرینای شهر ترسانزاده، بله دسته ارزی فعالیت داشت، بازی میکردن، ورزشگاه هم بود، لیکن سالهای سال سیستم روشناییده‌ای نبود. بله. لیکن بعد از ملاقات از فرصت مناسب استفاده برده با راهبریت شرکت تالکو نیز منتداری خیش رو بیان کردنیم از نام اهل جامعه فوتبال. با یک توجه، با یک خواهش، با یک
аз паи иҷроиши ҳамаи супоришҳое ки аз унвони муҳтарам раис ба масъулини хусусан дастаи регар тадаст талко шуда буд, аз паи иҷроиши он баромад. ҳозир мо имкон дорем дар талко арена на фақат бозии чемпионати Тоҷикистон ба умед аз он дорем ки баъд аз гузаштани раванди литсензиякунонии конфедератсияи футболи Осиё дастаи регар тадаст имкон пайдо мекунад бозии байналмилалӣ яъне лигаи қаҳрамонии Осиёро дар шаҳри бостонии Турсунзода баргузор кунад. воқеан ба қавли дигар бигӯем дар шаҳри Турсунзода як варзишгоҳе сохтанд ки хеле диданист, яъне ки аз навсозӣ кардан манзури ман. ҳозир бо супоришот бале аз ҷониби муҳтарам раис ба масъулин дода шуд оиди талко арена ва пас аз иҷрои он ман фикр мекунам ки яке аз варзишгоҳҳои беҳтарини ҷумҳурии Тоҷикистон мешавад ва на фақат Тоҷикистон, дар яке аз варзишгоҳҳои беҳтарини Осиёи марказӣ баъд аз мисол бо иваз намудани чаманзори он, тақвият бахшидани системаи рӯшноидиҳӣ, тақвият дар худи шаҳри Бостони Кӯлоб ҳам системаи рӯшноидиҳӣ ҳаст, намулавҳа ҳаст, майдон хуб шудагӣ. мо дар ҳамунҷа дар супоришҳои муҳтарам раис низ ҳамин шаҳру ноҳияҳо низ боз такроран қайд карда шуд барои тақвият бахшидани системаи рӯшноидиҳӣ ва боз ҳам беҳтару хубтар кардан. барои он ки худи мухлисои азиз шоҳиданд ки мавсими сипарӣ гашта дастаи равшан ҳарчанде ки корҳои зиёде ба анҷом расонида шуд дар Кӯлоб арена низ, лекин ҳоло ҳозир барои фарз кардем барои гузарондани бозиҳои байналмилалӣ бо каме кӯшиши ғайрати дигар кардан лозим аст. ҳарчанде ки бори дигар такрор мекунам инҷа корҳои зиёде ба анҷом расонида шуд. ё варзишгоҳи бисолагӣ истиқлолияти давлатӣ ба номи истиқлолияти давлатӣ шаҳри Хуҷанд ё Истарафшан, мо боиси ифтихори мо буд ки ҳатто Истарафшан ҳам мавсими гузашта дар шомгоҳ як қатор бозиҳо баргузор карда шуд. варзишгоҳи нефтяне ки ноҳияи Рӯдакӣ, ногуфта намонад ки на фақат худи варзишгоҳ гирду атрофи он ба тартиб оварда шуд, яъне ки ин як такони бузургтарин буд. шумо дуруст кардед, мо масъул, мо ҳамарӯза ба ҳамин чӣ корбарӣ мекунем, аз вазъият огаҳӣ дорем. барои мо ҳам боиси ифтихор аст, ҳам боиси хушнудист, ҳам албатта боиси як масъулияти бузург аст. як нуктаи хурсандиовар дар вохӯрӣ ки 3 феврал гузашт ин буд ки аз ҷониби муҳтарам президенти Федератсияи футболи Тоҷикистон Рустами Эмомалӣ супоришҳо ироа шуданд, дастурҳо дода шуданд ки дар бархе аз вилоятҳову шаҳру навоҳӣ академияҳои футболӣ ва мактабҳои махсуси футболӣ фаъол карда шавад ва хушо ки ин чиз ҳам аз ҷониби масъулин хуш пазируфта шуд ва ҳамакнун интизор ҳастем ки ин академияҳо ба виҷа дар Бадахшону дар вилояти Хатлону Суғд пайдо шаванд. ман фикр мекунам ки яке аз пешниҳодҳо супоришҳои афзалиятнок, яке аз супоришҳои беҳтарин, яке аз супоришҳои олитарини президенти Федератсияи футболи Тоҷикистон муҳтарам Рустами Эмомалӣ хосатан таваҷҷӯҳ нисбати минтақаҳои дурдаст. чуноне ки муҳтарам раис дуруст қайд карданд, албатта мо бояд ба назар гирем мавқеи географии хусусан вилояти мухтори кӯҳистони Бадахшона, лекин мо бояд ин минтақа мадди назари масъулин, мадди назари Федератсияи футбол бевосита президенти муҳтарами Федератсияи футболи Тоҷикистон намонад. ва хусусан ҳамунҷа супориш шуд аз ҷониби муҳтарам раис оиди барпо намудан, ташкил намудани академияи футбол яке аз ноҳияҳои вилояти мухтори кӯҳистони Бадахшон. ин беҳтарин аст, зеро мо бояд ҳатман фарогир бошем, яке боиси ифтихор аст ва фикр мекунам ки ин як нишонаи он ки президенти муҳтарами Федератсияи футболи Тоҷикистон муҳтарам Рустами Эмомалӣ то чӣ андоза дурандешона таваҷҷӯҳи хоса дорад нисбати ноҳияҳои дурдаст. ва баъдан оиди ташкили академия дар яке аз ноҳияҳои вилояти Хатлон дар ноҳияи Балхӣ, тақвият бахшидани системаи рӯшноидиҳӣ дар варзишгоҳи ҳамин ноҳия, варзишгоҳи наве ки бунёд шудагӣ аст. ва бовар кунед аллакай рӯзи дигар шурӯъ аз 4 феврал корҳо оиди иҷроиши ин супоришҳои муҳтарам раис оғоз гардидагӣ аст. аллакай ҳам аз ҷониби нафарони масъул, ҳам аз ҷониби муҳтарам роҳбарони як қатор бонкҳою
وزارت و اداره شهر و ناحیه الکی کاربری آغاز شدگی است. مسئولین فدراسیون فوتبال تاجیکستان با آنها الکی همکاری کرده ایستادند. نکته دیگری که در اینجا خیلی قابل توجه و قابل استقبال بود، این البته تاکید محترم رستم امامعلی پرزیدنت فدراسیون فوتبال تاجیکستان با آنه که ما در سرگاه ابتکاری روز جهانی گشتن فوتبال روز 25 می هستیم و ما عهدهدار و وظیفه‌دار هستیم، مسئولیت بزرگ داریم که در این کار در پیشرفت فوتبال، بله، در پیشرفت داشتن ورزشگاه‌های زمانوی پیشاهنگ باشیم. بله، درست؟ بله، در این زمینه نیز از جانب محترم رئیس خود شما شاهد آن گشتید که یک قطار با دستور و سفارش‌های بله بله دخلدار و مسئولین داده شد و فکر میکنم که ما همچون باید نمونه عبرت باشیم. بله بله، خصوصا جهت تجلیل نمودن روز جهانی فوتبال، بله، روز 25 می. لیکن ما تصمیم گرفتیم و از جانب محترم رهبریت فدراسیون فوتبال تاجیکستان نیست این سفارش ها هم قبلا شده بود که ما نه فقط یک روز 25 می، یعنی که هفته جهانی فوتبال را در وطن عزیز ما جشن گیریم در تمام مناطق جمهوری تاجیکستان. الکی یک قطار حجتان است و امضا رسیدگی است بهر اجرا نمودن هم دستور سفارش ها و فکر میکنم که ما با جهانیان از بار دیگر با یک همچون نمونه عبرت باشیم و این باز یک تصدیق اون میشد که واقعا هم در تاجیکستان صلح و ثبات است، آرامی است، وحدت ملی است و در تاجیکستان تا چی اندازه مردم فوتبال دوستدار، ورزش دوستدار شماره آنها خیلی زیادند. برای شماره خیلی زیاد چاره‌بینی‌ها با نقشه گرفته شده است و البته با نزدیک آمدن هم سنه تاریخی با ما در علایدگی با تمام معلومات را به عنوان مخلصان عزیز و تماشابینان محترم با البته ارسال می‌رسانیم. دوستان عزیز و ارجمند، ما یک صحبت داشتیم با نایب پرزیدنت فدراسیون فوتبال تاجیکستان علیشیر اورونوف اطراف موضوع واخوری رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان، رئیس شهر دوشنبه، پرزیدنت فدراسیون فوتبال تاجیکستان محترم رستم امامعلی با اهل جماعتچگی فوتبال تاجیک. برای صحبت خوبشان با آن کس اظهار سپاس. خوش آمدید یک بار دیگر. دوستان عزیز ارجمند، در همینجا برنامه ما به انجام میرسد. خیر.